جوہر عباس صاحب مجلس اعزاز سے خطاب کریں گے۔ صلوات بآواز بلند پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی۔ عظمت سیدہ بلند تر صلوات۔ اللہم۔ دعا ہے مالک اللہ سارے عزاداراں دا ذکر پاک ٹھرایا منظور تے مقبول فرماوے۔ بانیان دا فرش ماتم وچھایا منظور تے مقبول فرماوے۔ مالک اللہ ساجد علی خان دے درجات بلند فرماوے۔ مالک اللہ حاجی ݙاݙا ملازم حسین خان دے درجات بلند فرماوے۔ صلوات بآواز بلند پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ۔ بسم اللہ۔ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ، فرش عزا بچھاؤ مگر نماز کے ساتھ۔ اگر چاہتے ہو ملے در سیدہ سے تجھے خیرات، دعا کے ہاتھ اٹھاؤ مگر نماز کے ساتھ۔ صلوات بآواز بلند پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ ٹر ونڄ اکبر، کیونکہ جوان دے چالیسویں دی مجلس ہے تے مظلوم کربلا دے سوہݨے ٻچڑے دا تھوڑا جیہاں ذکر میں کرنا۔ میݙی نبھ ویسی میݙی زندگی دا سرمایہ، ہاوی موسم سہرے پاوݨ دی، نوی سہرا سڳاناں دا پایا، تے تیݙے دور دے کانڈھی آ پچھسن، تساں اکبر نہیں پرنایا۔ ارمان ایہو پیا موت دو ویندیں، تیکوں پاݨی نم پلوایا، تے ٻہوں اوکھا آیاں تیݙی لاش اتے، تے میݙا اکبر پتر جوان اے، اے وی ڄاݨداں توں اوکھا لتھیں، میݙے لحظے دا مہمان اے۔ غریب آہدے میݙے نال الا، میکوں کجھ نہیں ݙسدا، تے میݙا سوہݨا پتر جوان اے۔ تیݙی لاش کوں خیمے نیوݨ اکبر، تیݙیاں پھپھیاں دا فرمان۔